السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ مرچی ما اتکگیں پدا گوں یک سوریا، یک قومی سوری۔ منی شوقیں برازاتکے اتکا چہ دبئیا، منی چارگا۔ اور مرچی سور واجہ واجد اور واجہ سعید صاحب ایں۔ بیا ما شمارا واجہ، یعنی ما مرچی اولی دیوان ءَ نشتگیں، اسٹارٹ کنگائیں اور شمارا سالونک ہم پیش داریں۔ سالونک چو اے رنگائیں۔ آہا، چونیں شوقیں سالونکے، واجد جانی، واجہ قومی صاحبیں اور آ مئے مختار، آئی بیان ءَ رندا کنیں کہ اور شیراز صاحب۔ سعید جانی، سعید جان جوڑی بکن مردماں۔ گندگا تو موبائل ءَ۔ اور دیوان خاص مئے ساجد جانی اور وارث پل ہم مئے ہم دیوان ءَ گونیں گوں چہ امارات آتکا مئے سور ءِ وش کنگا۔ اور ما انشاءاللہ سور ءَ بمبک، ممبک، شمبک، ممبک درست جنیں۔ اور انشاءاللہ شپا شمارا پیش داریں۔ لوگا انجوائے کریں دیوان۔ ہاں؟ اچھا، اچھا، مختار صاحب، شما رندا گپ جنیں، ہمیں مختار صاحب ایں کہ بالاچا یا گوشتے ما مرچیگا بالا گوشتے سورا کائے گوں، گوشتے او کایاں گوں، بلے ما واٹ نہ ورائیں۔ ہمیں مختار صاحب ایں، سلامتی، الحمدللہ، مارا دست کپتا دیوانا، سلامتی۔ برحال شمارا دیما ولوگا پیش دار۔ سلام و درود دراہ بات، بلوچی سلامت بات، ہر کجائے سلامت بات۔ من اقبال جان مرچی اتکگیں یک نکاحی سرا، اول ابتدا من اقبال، اولی مردم من اقبال۔ اقبال، سلام علیکم۔ وعلیکم سلام۔ اقبال جان مرچی کجا اتکگے زوالم دے؟ ما مرچی واجد اتکگیں، وارث جان کہ ہستیں، براتے نکاحی ایں، جی۔ واحد جان کہ ہستیں، چکے۔ جی۔ واحد وفا صاحب ایں۔ جی، جی، واحد وفا ایں۔ جی ہاں۔ مرچی ما اتکگیں۔ سورا مرچی بزاں نکاحی باندا سورے۔ موسم مرچی زبردست ہے نا؟ وش ہے نا؟ موسم بھی کم ہو رہا ہوں، 16، 17۔ ہاں، جوان۔ ہمیشہ بھئی قوم پیداکیں، واجہ محمد بلوچ، رند و آسکانی، واجہ مراد آسکانی اور واجہ نذیر آسکانی، واجہ سلیم صاحب اور کراچی چہ اقبال جان کائیں۔ او سلام کاکا صاحب ایں، وال سلام، وش اتکے واجہ، وش اتکے۔ او واجہ وش اتکے، واجہ مہربانی۔ وارث پل کجا؟ ونشهد أن لا إله إلا الله. یعنی کن دیان تو نند وفا۔ ہاں بھائی۔ تو ثناء اللہ۔ او بیا باریں لاگریں پارٹی۔ لاگریں نو زنڈین۔ او اقبال صاحب، باریں چون آ برسندی؟ زبردست آ نا؟ ہاں۔ او واجہ ولید داؤد چینل ءَ کہ ہستے سبسکرائب بکنے، اور لائک بکنے، اور گھنٹی ءَ کہ ہستے جنگا بے حال مبے۔ منت وار، منت وار۔ بیچارہ بلے کمو دیما دیما رو بزگیں او۔ ہاں نا۔ او جا حکیم جان ہمدائیں کو دیوانہ میں گونیں کو۔ او نبیل صاحب، نبیل صاحب تو وشے جوڑے، ڈڈے وشے برابرے۔ ناکو امین، ہاں، کجامی؟ ایپل ماسٹر۔ زیری تو نا۔ سلامتی۔ آؤ، آؤ نبیل۔ نبیل کان بارے۔ اہلاً، اہلاً، اہلاً۔ اے، آیا تو شیراز۔ ایوہ۔ ایوہ۔ زندہ باد۔ آباد گلیں راج، ما دوشی بوتگیں واڑا، ما لینڈ کتا 1 بجا سورا۔ شیرا صاحب بیا بارے وتی بیان بدے۔ وتی گپاں بجا ما آتکیں چہ کامو صاحب تو سلام ادا۔ شیراز بارے عالم دے چونے بٹ و چونے قوم گوں آروسا رمضان صاحب ورگیں تو عالم دے۔ سلام، واجہ ما اتکیں ہمشیں بٹ گوشت ورگا، واجہ اسماعیل صاحب اتکا، واجہ ظریف صاحب، ایشا پجا کارے شما۔ بارے انٹرویو بدے، بلوچ صاحب بیا بارے انٹرویو بدے، چون ہمیں بٹ گوشت؟ برابر ہے نا؟ انتظار ہے جا۔ صاف۔ یل دیما انچیں مردمے۔ سلام کرا رہا۔ جلیل صاحب تو وشے؟ جلیل ادا نیا۔ استاد صاحب، بارے شپ اخبار بدے۔ شیر جان صاحب ریکویسٹ اچے۔ شپ نیوز ہمارا بدے۔ بارے شپا چی چی بوتا اشیدا۔ کروس بوتا، کروس یک ٹانگ تا پارٹی، انچو حالیں۔ برابر بوتا۔ سلام انٹرویو گنا۔ محمد جان تو چون ئے؟ جوڑ ئے، ڈڈ ئے قربانا۔ چہ محمد جان چہ دبی اتکا، فضل جان اے، اے ناکو کریم بخش کے ریکویسٹ ایں کہ دیما مردمانی پیش دار، اے شاہ جان اے، بشیر اے، اے ایشی رنگا تو وا پجا بیار، اے سنگتے گا اوں پجا بیار، اے او ہمودا شپرو پانگے سجے زر منی ایشی ہمیشی زرتگاں، ہچ نیلی بیمارے کہ منا بلوٹائنا۔ اور اے مئے واجہ منصور صاحب ایں، مئے بادشاہیں لین ایں۔ اے پرانے مردمے یوٹیوب سنگتاں شما سک ریکویسٹ بوتا، سلام جان ءَ بگرے بھئی، سلام اشیں زندگیں سلامتیں اور اللہ ای سلامت بکنات۔ اور دگہ نو، دگہ کیا گرے نہ وئی نو بٹ والا۔ کاکا صاحب تو جوڑ ڈاڈ وش برابر۔ کاکا چی میسج ایں؟ بائی ہے گناہ کریم بخش کے ناما۔ بجنی نا۔ ہمشہ شما سمجھے۔ ہاں۔ او شبیر جان اوں مئے آروس آتکا۔ شبیر جان جوڑ ڈاڈ ئے، وش ئے، برابر ئے۔ چون ئے بارے بٹ گوشت مئے؟ زبردست برابر ہے نا؟ او مجبور ہے بہ من ئے۔ او سالونک، سالونک۔ سالونک تو چون ئے؟ وش ئے، جوڑ ئے۔ تو بارے حالاں بدے، چون لگگا ئے ترا نو، نی فیل چے بیگا ئے؟ الحمدللہ۔ آمین، آمین۔ سالونک واجہ جوڑ ئے، ڈڈ ئے، واجہ خیر ئے۔ جی، جی، جی۔ موسم بھی وش ہے۔ یعنی سالونک لوگا شما شا نوارتا؟ موسم چو وش یعنی۔ وارتگی منجلے۔ وارتگی۔ بلے زانے چونے سجا نوارتگ انت نا۔ چمی واسطہ اور چون موسم مرچی زک وشیں زبردستیں۔ اے شمے موسم واجہ، اے موسم پلیں دا پرواہ نہیں، پرواہ نہیں۔ کلٹی بھی۔ ایشی چا موسم پیش دارگا۔ شما نگندے۔ شما کار نہیں نا۔ اچھا سر، تو وتی انٹرویو دیے۔ ما انٹرویو تو بخشی تو سک کار کنگا ئے، محنت کنگا ئے، تئی گلہ ہمیش ایں کہ یعنی منی بائیں سور بہ بی، و ما و منی سور انچو مردم کار بکناں، اے تئی ہمیں مراد ایں نا؟ بچارا دوشی تو انچو شگاتے۔ اے واجہ بٹ گوشتیں، مئے بٹ گوشتانی بار کنو۔ واجہ تو جوڑے، ڈنڈے جا خیر ہے، طبیعت وشیں۔ بٹاں میگاں جمیل جان بار کنگائیں اور دزی کنگاں، باریں کئی ناما بھئی زبردست روگائیں۔ اے وڑی کنے گڑا شما بھئی زبردست قوم بٹ دیے۔ قومیا زور، قومیا زور، قوم منا بیگ اور بکن گو نا، منا بیگ۔ اے واجہ قومی صاحب کے مئے پلیں۔ اے قومی جانی، قومی مئے نظر آباد تعلق داری۔ آہا، چونیں سلام، چونیں گڈ سلام داتی۔ اور اے اوغان صاحبیں، اوغان پو مگو، اوغان صاحبیں دست چشکو۔ اور نسوارا۔ نسوار دے، اے جمیل جانی۔ بہرحال، مئے ہمیشہ استاد شفیع، بالکل۔ استاد شفیع بھئی، اے مئے تمبو بوتا۔ بے بخشے کہ ما کم کہ لیٹ بوتگاں، واب بوتگاں ما، یک بس جی۔ او، چشمہ جوڑے، ڈڈے، وشے، برابرے۔ اور اے مئے تمبو بوتا۔ ہاں، او، آجا شما اورے گو، شما وتی گپاں بجنے بار۔ چون تا سور باریں؟ سور برابر ہے۔ برابر بیتا، ہاں؟ اللہ برابر کنا۔ مہربانی شما۔ تو وتی گپاں جنے؟ من نہ جناں۔ تی لپوز پروشتا؟ ہاں، تو حالاں دے؟ ما حالاں ہمشے، ہاں۔ بچے سور ہے۔ سوریں۔ مارا بٹ ورگا نیلا۔ بٹ ورگا نیلا؟ دزی کرنا ہے، دگہ راہ نہیں۔ اڑے، سنگتا بٹ ورگا نیلا، دزی کاں۔ کجا شوکار بو دزیا شو۔ نو، واجہ سکیر صاحب، درست اتکگاں۔ اور مئے آسیں، واجہ تو وشے، جوڑے ڈڈے، طبیعت وشیں، اللہ ترا وشیں، سر چانے، وشے، جوڑے ڈڈے، سر خیریت، طبیعت وشیں۔ اور چونے شمے دیوان گرما گرمی ہو۔ دیوان کیفی یار۔ او۔ بل دیوان۔ واجہ شما وشے، جوڑے، ڈڈے، سر وشے، برابرے، دگہ حال کنے شما ٹیٹے۔ اللہ کا شکر، شکر، شکر۔ شما جات کی گئے سور چون بوتا شما حال اندازہ؟ وش بوتا یعنی انجوائے بیتا، مرچی موسم موشی سک وشیں۔ جی ہاں۔ واجہ تو چے وشے چونی، مئے ملک سور چونا؟ وشاں؟ وشاں نا؟ بلوچی ہیں۔ جی ہاں۔ منت وار آں جا، دل جلا کیا۔ اور دگہ مردمی ما دیستا، باز جوانی مردمی۔ سلام علیک۔ واجہ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ شما حالاں بدیے، شما چہ کراچی آتکگے، ادے آروس آ، پر چون لگتا؟ آروس چون یعنی مکران آروس چون وشاں؟ مکران وش نہیں۔ وش نہیں۔ وجہ یعنی؟ وجہ اشی انتظام نہیں۔ انتظام نہیں۔ یعنی انتظام تو چی، چی؟ تو چو انتظام وڑا ہے وت ماشاءاللہ۔ چو زانگ بھی تئی انتظام ادا کت نہ کناں، بلے پدا ہم یعنی تو چی گلہ یعنی تئی بگوشی۔ یعنی پدا آئندگا ما دیما بریں ہیں۔ ہاں۔ گرادوک نے، باورچی نے۔ باورچی نہیں۔ اچھا۔ درو دان ضائع، گوشت ضائع۔ دان، گوشت ضائع۔ ٹماٹر ضائع، روغن جی ہاں۔ ضائع۔ ہاں۔ اچھا۔ ادا گرادوک نہیں۔ گرادوک نہیں نا۔ اللہ خیر۔ وشی اور دگہ ہمیں گلے تا۔ انشاءاللہ پتہ تئی گلاں سر کنے دیما یوٹیوب آ ما گوشیں بھئی مردمانی وڑ پہ من بکنے۔ ارے۔ حکیم بیا، حکیم، حکیم۔ ہاں۔ تو بیا تی انٹرویو بدیے گپاں تی بجنے سنگتا۔ لائک بکنے، کمنٹ بکنے، واقعی۔ حکیم جان، حکیم جان اتکا۔ ار لے مام جان، مام جان۔ او مام جان۔ مام جان، کئی کی مام جان؟ مام جان۔ نو یہ تو ینگا گلا کنگا میگا کہ بٹنی، ار تو چیز نی۔ ماشاءاللہ، حیات جان اتکا۔ حکیم جان تو باریں حالاں بدے، تو بٹ بٹ وارتا قربانا، دستا شودی برے بلے بٹ وارتا۔ ہاں؟ ویڈیو اشیں کہ ستار جان اتکا اور نوکیں مردمے حیات جان چہ دادنے اتکا، حکیم جان وشیں وڑیا دستا شودگائیں۔ اور حکیم جان دستان شودگاں چاریں بر چون شودی، یعنی سنت مطابق شودی تے یا انچو۔ حکیم، واجہ تو انگو چکے بجان سنگت۔ ناکونی بش گندے نماسگا۔ آئی واہ، چون دستاں شودگیں شوق شوقا۔ ناکونی بش گلیں کہ دیما نہ جنئے، چیں دیما ایں۔ سر شانے جوڑے ڈٹے۔ ناکونی بش کہ نواز جان، نواز جان کمو بیا ترا چاری کراں۔ ہاں، ترا ناکونی بش آس تئی واسطہ چو شما زہیر کن۔ نواز جان ایں، نواز بگر۔ کجے مقبول؟ او، ہاں؟ ہاں، مقبول صاحب گرنے تئی انٹرویو۔ ہاں؟ او بارے تو حالام دے دازن سور وشترا ملاٹے؟ ہاں؟ دازن سور وشترا۔ ملاٹے وشترے۔ وجہ چی؟ وارث تو دی، ہاں؟ چارتے بھائی وارثیں، پدا شی ملاٹے سور وشانا، پدا گھبرائیں تے یعنی، ہاں، زبردست ہیں، یادگاری بھی۔ اچھا، تو بگو برے ملاٹے چون وشتریں؟ چی وشتریں؟ وشتریں۔ راست گوشے، میں کرا انچو انتظام یعنی ما بس وت وریں نو۔ وت وریں بس۔ دگرے کسا نہ۔ بیا باریں، بیا باریں تو کیا گوں بند مڑے گوں ارادہ تئی نیت چی؟ مام جان، ہاں، تو چی جانتی؟ ہاں، بیا باریں۔ بیا، او جا مام جان، او جا اشی۔ آؤ، بیا، آؤ، بیا اشی۔ مرچی۔ یکدم ہے نا، چو سلو، سلو برو۔ ہاں۔ یا پر پیسرا زر، پیسرا زر، مام جان چو ممیڑ گوں۔ چو نبی زر نہ بدے۔ آؤ۔ اے چی کلائے؟ اے چیپ گویرے گو جا۔ او، ایشی نام گرگ نبی گرکیں، ترسناکیں۔ اے مئے لوئیگانی جاگہ، اڈ کنے کہ جاگہ بوتا۔ لوئیگا مرگ مرا کٹتا۔ اڑے ما واب بوتگاں یار۔ دان صاحب تو چونے؟ وشے جوڑے ڈڈے۔ سر تو وشے جوڑے۔ چون بارے انتظامیہ تئی چون بیتا ماشاءاللہ۔ اوکے بیتا نا، سسٹم وسٹم درو کلیئر بیتگاں۔ باز زبردست۔ و ما تئی یعنی دل جولانکیا ایز بلوچی تئی منتا کریں کہ تو مئے کائے مئے سوراں مئے ورگاں چیزاں تو ترتیب دے، تئی لکھ منت پورے بلوچ راج نیمگا چے۔ مئے علاقہ یعنی گومازی چے ملانٹا تا مندا تا تمپا، یعنی ما تئی منتا کریں۔ اے اجا مئے دازن ءِ آروساں ما شمارا پیش داشت۔ بس یعنی، ہاں سر۔ ویڈیو اشیں کہ ایشی پدا ما ایڈٹ کناں، چاراں کجام چیز زورگی، کجام زورگی نہیں، چمی طریقہ نا۔ اور بٹ سین ایشیں قوم بٹ ورگائیں، بلوچ گوں وتی سنگتاں بٹ ورگائیں۔ اور سلامت بات۔ مہربانی اجا شمئے و منت، شمئے و منت۔ اللہ شمارا سلامت بکن، چو خوش اخلاق بکن۔ اور نوکیں نسل مئے شمئے شریں ویڈیو گندی، چو شور نکاں، یعنی کماش تو گپتاں بزاں تو اگاں شگریں وتاسے گون انوکیں کماشاں حالات خراباں دگہ بزاں ڈائریکٹ۔ او، موسم زبردست ہیں، زبردست، اوکے، اوکے۔ اوکے، باریں رویں دا، چندی سنگت مئے ظاہر ہیں، یوسف جان ہیں۔ ہاں سر، شما حالاں بدیے باریں۔ بٹ، ما، مانو بٹ، ما اڑے بٹ بے نہ۔ ما بٹ نہ وراں، منا بس بدیے ما برنگو۔ دیگہ تو حال کن، تو وشے، جوڑے ڈڈے۔ چونے باریں مرچی سور تئی حالا؟ سور چہ زبردست۔ زبردست بیتا نا؟ اللہ زبردست کنا۔ مجاہد صاحب ہیں، مجاہد صاحب حالاں بدے چونے تو وشے، برابر ہے، طبیعت وشیں، شما حال کنے، شما اتکگے سیرا، ہاں؟ جی ہاں۔ شما بٹ مٹ ٹیٹ جتا۔ صحیح، صحیح۔ شیراز تو بیا باریں چندے گپ بجن جلدی۔ بیا تو باریں چون سمجھتا اے سور تو چے وڑا تو شو دوشی ناچ کتا گوں داروا۔ تئی ویڈیو من کے راستے بدیانے گوں۔ او، بس چمچا شو دیما وا گوشگا، آئی بدے نی مئے زبان آئی دا تمپی زبان آئی گرا بزاں بدے۔ ہاں، شیر جان۔ اچھا، پیسرگیں سالوں، کجا اے انوگیں سالوں تماشا۔ ہاں، اے وڑیں سرا کنا، اے جوگیان مار مست کنا۔ او بھائی، پیسرگیں سالوں کانی بھائی، ایشاں۔ سالوں پشکا بیارے بدیے۔ سالوں سمبھائے گے، میں سالوں سمبھائے گے۔ مار مست کنو پارٹی۔ سالونکی پاگ وجہ میں تیار بیگا آں۔ پاگا مرچی دستاکاں۔ جوگین پاگا، او۔ اچھا، وجہ مرچیگیں سالونک تماشے کن، دیگہ پاگے رسیتی۔ نہ کنے یار آپ بھی۔ او۔ کروچی چون کنے۔ او، شمارا گرین گوں۔ واجہ شاہ ہوں نیتی بھی داشتا سالونکی ہے بھائی۔ شوقی شوقی بچکاں۔ ایر کنے، ایر کنے بھائی۔ یک سالونکی تھی۔ پاگ کا سرا کنگے اللہ حکمت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ برابر، بس سرے کا موداں وٹ آئی نہیں۔ آئی واہ۔ واجہ میں وارث جان، اللہ سلامت بکن۔ سالونکاں، سالونکے دوئیں سالونکانی براتیں مستریں۔ واجہ وارث آسمانی۔ مئے یک سالونکے سمبہتا گونڈو ءَ در کتاں۔ اور سالونکے ماشاءاللہ سمبہتا۔ ہمیں ویڈیو بیگی، ویڈیو زبردست۔ سالونکے رنگا دبئی والا سالونکے بھی ہمدائیں ماشاءاللہ انجوائے کنگی۔ احمد بیا دور کمو۔ کمو کم دیگو۔ چی؟ نیکی۔ سمائل۔ تو انگو بھی کمو۔ احمد بیا دا۔ احمد انگو بیا۔ بس ہم شما۔ یا نورا۔ اڑے دا مری چھوڑے خدا بندہ۔ جلدی کر۔